سلامتنا تقبلوا كبرات خاتاتلتنا إذا channel حصرت زينات سبورت حزنا قريبنا لنا مكتتالكم سانا يخون سينما سمري كابيزي رابيزي حينا للنار فلتت حبوس دستا سحاب سني ترفتا نفسد النهار سينما سمري سينما سمري تدعو زنك دراما كوميدي دراما لا وزاتا سبورت فيلم تتصوت جرمن أفومي عبسلو انتايو تمخنياتم أوانج عالم بزيكا كلت هاجراوان غانتاتات تتصوتن زمزقبو أوصيت كالق بزح قصتاتي زرقم انت خونجن أي كم نايلو معمتن كم زفلت أب أوروبا أب زكاد وددرات هاجراوان غانتاتات يخونا كلبات حلقة غانتاتاتن أمناتهم حدا فقري زبل صحف زحزة ملكت ناي بي LGBT زفلتو قبر السدماوان بانديرا أسيروميوم ناميدا كأتو زرقايوم إذا خا نتوم بزتفلالي أقباب أدلو ويبصحمي زبهالو تزامتي حدا صوتا دمسي كخونوهم كام محلان زتل عليهم إذا جن أبتوانج عالم اتنقد زل هاجر قطر اتو قداي هيمانوت قداي بهلن قداي لمدن سلزخانا تتصاوت يخونو تعذبتي نناي LGBT زوعوع بانديرا حلقة غانتاتات أمناتهم كخدنو ويخون دقفتي أميدا كمبلبلو أي فقدت لمن إذا تقلبنا قطر في فاصل استقبلو خاء أبو زحات تعذبتن تتصاوتن معزم زامات فتيرو كم زلو يقلص علوم أبز حلفت أوتا هاجراويت غانتا جرمن أنصار هاجراويت غانتا جابان تتصاوتي هاجراويت غانتا جرمن صوتا قدمي مجمارو بحبار سئلي نخصالو أبز تأكبلو بملؤهم أفهم عبيسهم يمتسائلهم أصلت أني هاجراويت غانتا جرمن هانسي فليك نزا أملكيتو أبزهابو مجلتي ملأختي تتصاوت هاجراويت غانتا جرمن نصوريو فيفا أفي عبس ألو زبليو إيلوم انت خونه إسا هاجراويت غانتا جرمن زوصدت السقمتي نبوزحات عرب قطع فتيرو لهم علوم أب تويتر بزحات دقفتي ننا جرمن سقمتي بهاشتاك السنيوم كخوننو ترأيم علوم بزحات جرمن نتفيفا زوت حقت إحسات كتع كبلون كلو جرمن أفهم بمعباس نقابلات LGBT زلوم دقف مقلاصهم صرفي بمبال فيفا أب تتصاوتي زيارات سطخ قبر محص انت قريبهم حادة تتأكام تويترون نابانا متسيخم علىكم هايمانوتنا بهلنا لمدنا نحقنا كتخبروا لكم انت زيكونا إيدكم نقفكم كونن كالقكمون كتعبسلو تخولي اخميلوم كال تتقامون تميت دخنت حصرت صروي ماين كال انصقمات ابزلو عالم نخلو قديفكم نزكم مخنيات حاسبكم بمبال صحيفلهم حاد كال اب فيسبوك ناب كلهم اب قطر كوينوم صوتا زعزب زلو اعرابن اسلام منيلو ابزلطفو ملختي نساتهم جرمناوያን نزدوب زبلون تخوينوم نسخم كا بهايمانوتكم تحبونون نعو خا دوبلون إيلوم از جرمناوያን تتصاوت زرأيو ملكت امونغو فيفان امونغو بزحات كاب اوروبا زمص هاجراوያን غانتاتاتن بوحدو اتوم احلو هاجراوያን غانتاتات از ملكتات زي امناتهم كغبرو ككايدو صنحو كتعات كساب كندي ترير منبارو زرئيوم فيفا جن نتقلبتن هاجراوያን غانتاتات أيكونن يسل زبلن كم أوز جبر دما بديانو بيجاكارد كوهابو حقي سلزت أتاتون أبو زحات هاجرات أوروبا تحقوا سايفت أرن فيفا زوت صو حق أملكيتو دايركتور ميديا هاجراوي فدراسيون كعس أجري جرمن ستيفان سايمون عقنو زحلفهم مفر راحي بمبال جليس ولوم جرمناوين عفهم عبيسهم بمسألهم كمتصوم زخل مقصعت كم زهلو زحبر ستيفن سايمون سبقوي مسلت ذاتي لو قداي كونن أبيدنا أن جبر ملكت كين قبر مخلكال أفنا كم معباس زفلي كنا نحنا أمر قصينا إنا زلنا يلوم عبد الرحمن الجماروان تعلم بريزيدنت فيفا جاني إنفانتينو معربوان هاجرات بزعبا قطر أمريكتان أبز أوروب وتصبصب زنبعون حدا شنخاوت راي مخانون مقلاص وزذكريم ازي اوانج عالم كاب استفتر عبيت فصاميتات بوزحات تولت عرب ابتا اب 2018 نوانج عالم زانقدت روسيان اب 2018 وددرات اولمبيك زانقدت تشاينان سباوي مسل كم زاب قطر زلع زلون نمنتاي زي تلعللهم بقطعيهم ززاربو زلوم قطر نوانج عالم 2020 كتنقد مستمر صت بوزحات عرب تعاوت ناي ملع عرب انبر ناي قطر طري غيرهم اي وسدون
قطر كفيلا زمصاتهم دغفتي አለው ዲም قطر اب ستاديوم البايت ስነስርዓት መክፈት ኣብ ዝካይደሉ ዝነበረ እዋን ኣብቲ ስታዲየም ብዙሕ ወናብር ጥራይን ኮሎ ዝተኻፈሎም ናይ ሓሶት ደገፍቲ ኣብ ጎደናታት ርእሰ ከተማ ዶሃ መልኢሎም ምርኣዮም ንብዙሓት ኣገሪምዮም ቢቢሲ ብዛዕባ ዞም ዝተኻፈልዮም ዝተባሃሉ ናይ ሓሶት ደገፍቲ ኣመልኪቱን ምጽራይ ኣብ ዝፈተነሉ ቀጠር ንዋንጫ ዓለም ኣብ መኻንያ ዝያዳ ጎሊሓን ምውጻት ገብሮ ምህላዋ ክርዳእ ክኢሉሎም ቀጠር ኣብ ብዙሓት ሃገራት ሕልፋት ደገፍቲ ኩዕሶ እግሪ ዝኾኑ ሰባት ናይ ኤር ቲኬት ከፊላ ናይ ሆቴል ምን ካልእ ወጻኢታትን ሸፊና ናብ ዓዲ ዓዲማቶም ከምቲ ዝበሃል እዞም ናይ ሓሶት ደገፍቲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብዛዕባ ኣብ ቀጠር ዝካየድ ዘሎ ዋንጫ ዓለምን ብዛዕባ ሃገርን እወታው ክዛረቡን ነተመሳሳለ ትሕዝቶ ዘለዎ ጽሑፋትን ምስልታትን ላይክ ከምኡ ከዓ ሼር ክገብሩን ትጽቢት ይግበረሎም ናይ መኽፈቲ ስነ ስርዓት ቅድሚ ምጅማሩን ኣብ ምድብ ሓደ ዝርከባ ቀጠርን ኤኳዶርን ቀዳማይ ናይ መኽፈትን ጸወታ ቅድሚ ምክያድንን በማይ ዝቁጸሩ ደገፍቲ ባንዴራታት ሃገራት ዓለም እናንበልበሉን እናዘመሩን ኣብ ሩሰ ከተማ ዶሃ ብእኩብ ክንቀሳቀሱ ተራእዮም ነይሮም እቲ ኣብ ናይ ፊፋ መርበብ ሓበሬታ ዝወጸ ቪድዮ እቶም ናይ ዝተፈላለዩ ሃገራት ባንዴራ ሒዞም እናዘመሩ ዝረኣዩ ደገፍቲ ናይቶም ዝበዝሕ መልክዕ ምስካ ማእከላይ ምብራቕን ደቡብ ኤሽያን ዝመጹ ዝመስል ክንሱ ንዝተፈላለዩ ሃገራት ዝድግፉ መሲሎም ምቕራቦም ንብዙሓት ሕቶ ንኸልዕሉ ቀሲቦም እዩ ካብዚ ብምብጋስ እዞም ደገፍቲ ናይ በሓቂ ደገፍቲ ዘይኮኑስ ተኸፊሎም ዝድግፉ ዶ ክኾኑ ይኽእሉ ዝብል ሕቶ ከበግሱ ክኢሎም እዮም ሓደ ነባሪ ቀጠር እዚ ከምዚ ዓይነት ርእይቶ ህሉ ኩነታት ናይቲ ከባቢ ካብ ዘይምርዳእ ዝብገስ ምዃኑ እዩ ዝገልጽ ነዚ ከረድእ እንከሎ ከዓ ብዙሓት ሰባት ከካብ ሃገሮም ብስደት ናብ ቀጠር መጺኦም ንቀጠር ከም ሃገሮም ሓሲቦም እናነበሩ ንዝተፈላለዩ ሃገራት ምድጋፎም ንብዙሕ ዘተሓታትት ጉዳይ ክኸውን ከም ዘይግብኦ ይገልጽ ደቡብ ኤሽያውያን ክሪኬት ንዝተባሃለ ዓይነት ስፖርት ኳ ዝያዳ ዝፈቱ እንትኾኑ ብዙሓት ኩዕሶ እግሪ ዝፈቱ ከም ዘለውን ይፍለጥ እዩ ነዚ መረጋገጽ ክትከውን እትኽእል ሃገር ህንዲ ኮይና ህንዲ ዋላ እኳ ኣብ ዋንጫ ዓለም ተሳቲፋ ኣይትፍለጥ ብዙሓት ህንዳውያን ዝፈትዎን ዝድግፈውን ጋንታታት ንምርኣይ ናብ ስታዲየም ብብዝሒ ክኣቱ ይረኣዩ እዮም ንደገፍቲ ካብቶም ኣዳለውቲ ዋንጫ ዓለም ዝተፈላለዩ ጉንዕታት ከም ዝወሃቦም ዝተረጋገጸ ነገር እኳ ተዘየለ ገለ ማዕከናት ዜና ንኣዳላዊት ሃገር ከጸልሙ ብዙሓት ደገፍቲ ካብ ካልኦት ሃገራት ናብ ቀጠር ንኽመጹ ነጻ ኤር ቲኬትን ናይ ሆቴል ወጻኢታቶምን ተሸፊኑሎም ይበሃል እቶም ደገፍቲ ናይቲ ዝተገብረሎም መከሓሓሲ እቲ ላዕለዋይ ኮሚቴ ዘዳልዎ ነገራት ኣብ ማሕበራዊ መራኸቢታቶም ክልጥፉ ከምኡ ከዓ ካልእ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎም ነገራት ላይክ ከምኡ ከዓ ሼር ክገብሩ ምዃኖም ኣብ ዝሕብር ሰነድ ክታሞም የንብሩ እዮም ነዚ ኣብ ቀጠር ዝካየድ ዘሎ ዋንጫ ዓለም ዘዋህድ ብፊፋ ዝቆመ ኮሚቴ እዞም ተዓዲሞም ዝመጹ ናይ ሓሶት ደገፍቲ እቲ ላዕለዋይ ኮሚቴ ወይ ነቲ ኣብ ቀጠር ዝካየድ ዘሎ ዋንጫ ዓለም 2022 ንሓደጋ ዘቃልዑ ተግባራት ከይፍጽሙ ክሰማምዑ ዝግደዱ ኮይኖም ኣፈኛታት ቀጠር ክኾኑ ግን ከም ዘይግደዱ ተሓቢርዎም እዩ በዓል ሞያ ማሕበራዊ መራኸቢታት ማሕበር ኩዕሶ እግሪ ቤልጅየም ፒየር ኮርኔስ ከም ዝበሎ እቶም ደገፍቲ ነጻ ናይ ኤር ቲኬት ተዋሂቦም እዩ ኣብ መኽፈቲ ስነ ስርዓት ከዓ ኣብ ሜዳ ከም ዝኣትዉ ተገይሮም እዮም ኢሉ ፒየር ኮርኔስ ብምስዓብ እዚ ግንዖ ንደገፍቲ ቤልጅየም ጥራይ ዘይኮነ ንኹለን እተን ኣብ ዋንጫ ዓለም ዝሳተፋ ዘለዋ ሃገራት ዝተዋህበ ሓለፋ ኢሉ ፒየር ኮርኔስ ኣብ መወዳእታ ኩሎም እቶም ዕድመ ዝቐረበሎም ደገፍቲ ነቲ ውዕል ክፍርሙ ከም ዘይተገደዱ እውን ኣመልኪቱሎም ኔይማር ኣብ ክልተ ጸወታታት ክበኩር ምዃኑ ተረጋጊጹ ኣብ ግጥም አንጻር ሰርቢያ ብዘጋጥሞ ተደጋጋሚ ማህረምቲ ካብ ሜዳ ዝወፀ ኔይማር ኣብ ዓንካሪቱ ብዘጋጥሞ ማህሰይቲ ብራዚል ኣብ ተካይዶ ክልተ ናይ ምድብ ጸወታታት ከም ዘይጻወት ዶክተር ሃገራዊት ጋንታ ብራዚል ገሊጹ ብራዚል ኣብቲ ብሓሙስ አንጻር ሰርቢያ ዘካይዶቶ ቀዳማይ ናይ ምድብ ጸወታ ዋላ እኳ ክልተ ባዶ ተተዓወተት ወዲ 30 ዓመት ኔይማር ግን ብተጻዋታይ ሰርቢያ ኒኮላ ሚሊንኮቪች ማህረምቲ ስለዘጋጥሞ ኣብ መበል 80 ደቂቃ ካብ ሜዳ ክወጽእ ተገዲዱ ኔይማር ካብ ሜዳ ክወጽእ እንከሎ ዓንካሪቱ የማኔት እግሩ ድሮ ክትሓብእ ጀሚራ ምንባራይ ዝሕበር ኔይማር ንማህረምቱ ኣመልኪቱ ብኢንስታግራም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብ ናይ ጸወታ ዘመነይ ዘጋጠመኒ ዝኸፍእ ማህረምቲ ክብል ሓቢሩሎም ንሱ ስዒቡ ኣብ ህይወተይ በቀሊሉ ዝረኸብኮ ነገር የለን ንሕልመይ ሸቶይ ንኸተግብር ወትሩ ምጽዓርኩ ንዝኾነ ሰብ ሕማቅ ተመኒ ኣይፈልጥን ሓገዘይ ንዝደልዩ ከዓ ሓጋዛየ እንተኾነ ግና ከምዚ ነገራት እግሪ ይስዕበንሎም ተሃሪመለኹ ይርዳእንዩ ጽቡቕ ነገር ኣይኮነን ብሓደ ነገር ግን ርግጸኛ ንሃገራዊት ጋንታይ ንደቂ ጋንታይ ንነፍሰይ ንምሕጋዝ ኣበርቲዕ ክሰርሕ ክብል ገሊጹሎም ተጻዋታይ PSG ኔይማር ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ የማኔት እግሩ ብተደጋጋሚ ማህረምቲ ተጋጥሞ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ ኔይማር ኣብ 2019 ብሰንኪ ተመሳሳሊ ማህረምቲ ካብ ውድድር ኮፓ ኣሜሪካ ክበኩር እንከሎ ኣብ 2021 ውን ብተመሳሳሊ መጉዳእትን ሓያለ ሳምንታት ካብ ጸወታ ተኣልዩ ነይሩ እዩ ኔይማር ኣብዚ ብራዚል አንጻር ሰርቢያ ዘካይዶቶ ቀዳማይ ናይ ምድብ ጸወታ 9 ግዜ ኣብ ልዕሊኡ በደል ተፈጺሙ እዩ ክሳብ ሕጂ ተኻይዶ ኣብ ዘሎ ጸወታታት ዋንጫ ዓለም 2022 ድማ እቲ ዝበዝሐ በደል ዝተሰርሖ ጸወታ ክኸውን ክኢሉሎም
إذا كم زيلن كله تخلى زهاجراويت غانتا دانيلون بتمساسال مهرم تأبز مسقل تصوتاتاي كسلفنيوم دكتور زهاجراويت غانتا رودريغو لاسمار رجي إلنا مهرم توم جزيهمنا كنكتاتلو أجداسيوم اتحساب كماسي توملو بملو حاوي منا وددر نخملسيو كبل تزاريبلهم برازيل زمت صوني أنصار سويسرلاند عربخا أنصار كاميرون كال أين سال سايناي مدب صوتا كهلوايوم مبارك كسفتوات تخطاتلتنا نلوم يزبلنا يتحستو أبزي زازيمنا لنا ناي وتر متبعكم ما يفلينا بسترفة السلام